Ороста кардааст. Падарони азиз, хоҳ ҳоҷӣ бошӣ, хоҳ 5 борам ҳаҷ рафта бошӣ, агар келунта ё духтарта, ман барои шумо эълон мекунам фатвои ҳанафӣ мазҳаб: ҳар касе духтараш лич аст, сатр надорад ё ин ки занаш пеши бараш метовад, ин даюс аст, намозша Аллоҳ қабул намесозад. Агар имом шавад, намоз тайсар бихон, имоматиро ҳақ надорад. Мазҳаби Имоми Аъзам раҳматуллоҳ алайҳ: ҳар касе ки занаш сатр надорад, духтараш ҳиҷоб надорад, агар дар кӯча румоли хурд қади барояд, пеши барош агар маҳкам набошад, даюс аст. Аллоҳ даюса дӯст намедорад, пайғамбар даюса дӯст намедорад. ثلاثة قد حرم الله عليهم الجنة: مدمن الخمر والعاق لوالديه والديوث وهو الذي يقر السوء في أهله. سه گروه مردم از جنت محروم هستند: یکش عاق پدر و مادر، دویمش عرقنوش، سیمش کسی که اننی زنش ستر ندارد، حجاب ندارد، مردی بیگانه قدی رقص و بازی میکند، خودش بیناموس از دور نظر میکند، زنش با مردی بیگانه رقص و بازی میکند. الله چی میگه؟ این بندگان مسلمانی که در دنیا کمبغل هم باشند، اینها را در روز قیامت آبروشان بلند میسازم. لکن کسی که سم دارد، دلار دارد، مکسیما دارد، مرسدس دارد، نماز نمیخواند، جاش دوزخ است. برای چی دوزخ است؟ الله میگوید: ما سلککم فی سقر؟ قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين حتى اتانا اليقين فما تنفعهم شفاعة الشافعين. الله میگوید در روز قیامت بنده ها را همه را زنده میگرداند و یک و یکی ما و شما را میپرسد: ای بنده من، در بابای خانه محمد رسول پسرش ازدواج میکرد، در همونجا حضور داشتی، آش خوردی برای نفسی پلید، یک روز چند جا قرولتای ده معرکه میشد، برای آش رفته میتونستی، چرا مسجد نمیایی؟ چرا فرزند مسجد نبردی؟ چرا زنت با حجاب نکردی؟ چرا دخترت با حجاب نکردی؟ آیا چنی حیوان، چنی میمون ناموس نداشتی؟ جواب میگویی. کسانی که در خانه بابای حاج محمد رسول نشستند، خوردند، بعد از همین شنیدن موعظه ها، سخنای الله که پند نگرفت، زنش با ستر نکرد، دخترش با حجاب نکرد، رفتهای به مسجد نکرد، مسلمان ها را دوست کی نداشتند، الله در روز قیامت میپرسد، جنتی ها را اجازت میدهد و پرسید که اینا چرا در دوزخ میسوزند؟ جنتی ها سوال میکردند دوزخی ها را: ما سلککم فی سقر؟ ای برادر، در خانه بابای حاجی محمد رسول نشسته بودیم، یک جا آش میخوردیم، امروز چرا تو در دوزخ میسوزی؟ این چی جواب میگه؟ لم نک من المصلین. من نماز نمیخواندم، زنم حجاب نداشت، ستر نداشت.